بکھ لڳی ودی ہے؟ اچھا، میں تہاکوں پترو بکھ نہیں مریندا۔ جی ہاں۔ میں ایݙو کوئی سٹے پٹیناں، تساں گند ڳول آؤ۔ جی، اوکے۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ چلو ویلے ڳول آؤ، گند ڳول آؤ۔ میں ایݙو کوئی سٹے پٹ گھناں پتریں کیتے۔ چلو، اے گند چا، بہت ڈیڈے درد ہے۔ ایݙو رکھو، ایݙو۔ اچھا، اچھا۔ ٻہو، ٻہو پترو، ٻہو، ٻہو۔ ساکوں ایہو کرینے ہیں۔ کھویناں سٹے بݨا بݨا کے۔ جلدی کر، بہت ڈیڈے درد ہے۔ ابا بھن کے کھوائے۔ ہاں، ہاں، بھن کے کھویناں۔ صبر کرو۔ ہاں، اے پکڑ، ہݨ بھا لاؤں۔ اے جھل ٻہو، میں ماچس کڈھداں تے ایکوں بھا لینے ہیں۔ ابا، رڑ دا مالک آ ونڄے تاں؟ اوئے میݙے پترو، میں وݙا کالے دا بدمعاش ہاں۔ اڳے میں رات دیاں چوریاں کریناں۔ اوئے۔ اڄ میں ݙینہہ دی چوری کریندا پیاں، جیڑھا آسی میں ݙیکھ گھنساں۔ میں ٻہوں وݙا بدمعاش ہاں۔ تساں اے میں لیندا پیاں۔ توں پتر جھل ٻہہ ایکوں سدھا سدھا۔ بس میں نہیں بکھ مرݨ ݙینا تہاکوں۔ ابا جلدی کر، تھوڑا جیہا، بکھ کے ڈیڈے درد ہے۔ بس، بس، پتر پچھتے تھی ٻہہ، متاں بھا لڳ ونڄے۔ ابا جلدی کر۔ میں جلدی کر۔ تہاکوں آکھیا نہیں میں وݙا کالے دا بدمعاش ہاں۔ ابا اڄ کل میں اتھاں ٻہوں بدمعاشاں کریندا وداں۔ ابا تھوڑا کڑاہی کائنی سٹے بھنݨ والی؟ بس اے ݙیکھاں ایویں بھنیندے پئے ہیں پترو۔ اچھا، ساݙے ماں۔ اے میں کجھ میں بھن ݙینا تہاکوں۔ اے پئے سٹ پترا، اے سٹ۔ اللہ سوہݨا بخشے، میݙی رڑ چنڳی تھئی پئی ہے۔ میں آہدا وداں عمران خان ریٹ ودھاوے رڑ میݙی دا۔ ایݙو دھوں کیوں پیا آنے؟ میکوں لڳدے کوئی ماکھی لہی پیا ہوسی۔ ہاں، چلو ݙیہدے پئے ہیں ماکھی لہی کے رہا۔ بس اے سٹا ادھا بھنیج ڳیا، ادھا ٻیا بھنیجݨ والے۔ ابا ٻیا پٹا کتی بھرائی تے۔ بس پترو کھڑو، کھڑو، بس۔ ابا، میکوں برباد کیتی۔ اے میݙے پتر میری کݨک دے سٹے پٹے ودے۔ میݙے سٹے پٹے ودے۔ میݙے سٹے پٹے ودے۔ ہائے۔ پٹے ودے۔ اڳے داݨے پٹے، داݨے پٹے ودے۔ میݙے داݨے پٹے ودے۔ تے کوئی کہہ کہ میݙے سٹے پٹ۔ داݨے ملدے نہیں۔ او میݙے پتر چھوڑ۔ داݨے ملدے نہیں ماں کن۔ تے میݙے سٹے پٹے کیوں ہن؟ اوئے تے ہائے، تیکوں کہہ کہ میں تاں دھیتی برادری تے نہیں تاں دھیتی برادری کوں جا۔ تے پٹے کیوں ہن؟ ہائے۔ میݙی ڳالھ تاں سݨ۔ رچھ چھٹیا پیا میں، میرا ٻال کوں نال لئی میں۔ نقصان کیتے میرے توں۔ میݙی ڳالھ تاں سݨ۔ میں سمجھے ماکھی لاوݨ والے۔ تے پٹے کیوں ہن؟ میݙی ڳالھ تاں سݨ۔ کیا تیری ڳالھ سݨاں؟ میری کݨک تباہ۔